I am Miss Hadir, math teacher. Let's start by in 100 chart. It's called 100 chart as it started with the 1 and increases by 1 to reach 100. It starts from 1 and end by 100. So it's called 100 chart. عارفينه؟ ال 100 chart خدناه قبل كده، صح؟ معايا فيروز ويحيى؟ اه 100 chart consists of row and column. How many row and how many column? 10 row. A row is a horizontal line. This is called row. Such as row. 120 100. A chart consists of 10 row. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. And consists of 10 column. The column will be vertical, such as this column. 1 column, 2, 3, 4, 5, 6, السلام 7, عليكم. 8, 9, 10. عليكم السلام ورحمة الله وبركاته. حضرتك بدأتي الساعة أنا 12 لسه ولا ايه؟ بادئة دلوقتي، أنا بادئة الساعة 12 بالظبط. احنا اتعرفنا على فيروز ويحيى، نتعرف بحضرتك محمد لا رانسي رمسي. اتكلمي. تمام، أهلا يا رمسي، عاملة ايه؟ I am Miss Hadir يا رمسي، math teacher. معاكي أصحابك في السيشن فيروز ويحيى. تمام، بدأنا يا رمسي بإيه؟ بال 100 chart، وده خدناه قبل كده. قلنا ال 100 chart start from 1، يعني بيبدأ بال 1 and increases by 1، يعني كل مرة بزود 1 to reach 100. ببدأ من ال 1 وانتهي بال 100. So it called 100 chart. Consist of 10 row and 10 column. يعني بيتكون من 10 رو، الرو اللي هو بيبقى بالشكل ده horizontal، صف كده شبه السطر بتاع النوت بوك بتاعتي، ده بيبقى اسمه رو. فاهمين انا بقول ايه؟ معايا يا حبايبي؟ يوسف ركز معانا. طيب قلنا الكولوم بيكون vertical. 1 ده كولوم نمبر 1، الكولوم نمبر 2، الكولوم نمبر 3، نمبر 4، 5، 6، 7، 8، 9، 10. يبقى consist of 10 column. The number in the same column increases by 10. هنا start from 1 and the second one is 11, increases by 10. يعني كل مرة بزود 10. 1, 11, 21, 31, 41, 51, 61. Each one I increase by 10. يبقى in the same column، في نفس الكولوم كل مرة بزود 10. طيب how can I make the addition and subtraction when the 100 is short؟ ازاي اعمل بلس وماينس على 100 تشارت؟ قبل ما اتعلم ازاي اعمل بلس او ماينس هتعلم حاجه، الدايركشن. I have four direction: up, down, right, left. If I have four direction: up,
داون رايت ليفت. معايا فيروز، يحيى، يوسف، رانسي. معايا يبقى هما الدايركشن بتوعي اب داون رايت ليفت، Right, left. up down right left. I use up and down for turns. يعني أنا بستخدم ال up and down with turns مع مين؟ مع ال turns. يبقى ال turns بستخدم معاها إيه؟ up and down, up and down. أجي لل ones. ال ones I use right and left. يبقى ال direction right and left uses with the ones, up and down uses with the tens. Okay. How about five plus three? How can I make 5 plus 3? I start from the biggest addend. يعني أنا هقف عند ال 5 plus 3 plus I go to right. يعني همشي ناحية اليمين. 3 squares. أشوفها بقى على الشورت اللي عندي. 5 plus 3 I start from the 5 here and 5 here and go to right to reach it. Go to right 3 squares. 1, 2, 3. If I reach 2, 8. So 5 plus 3 will be 8. Okay. 5 plus 3 will be 8. Another one. 14 plus 35. How can I make this? 14 plus 35. I start with the biggest addend. يعني أنا هبدأ من أكبر واحدة. أكبر واحدة اللي هي مين؟ ال 14 ولا ال 35؟ What يوسف؟ ال 35. I start from 35. يبقى هقف here on 35. 14 has 1 tens. يعني ال 14 دي فيها 1 في ال tens and 4 in the ones. 1 tens I go to up 1 square. يعني هطلع لفوق لان انا قلت ال tens بيبقى معاها up or down. في ال plus باخد ال up. طلعت up 1 square to reach 45. And the 14 has 4 in the ones. Four in the ones. I go to right 4 ones. 1, 2, 3, 4. I reach 49. So 14 plus 35 will be 49. Understand? Are you understand? Any question؟ طيب ممكن بس تسأل تاني مس بعد إذنك؟ نعم معاكي، سامعاكي، اتفضلي يا حبيبي. سامعاكي رانسي؟ ألو أيوة بس معاكي يا حبيبتي، بتقولي إيه؟ بقولك بس تديهم مثال تاني بعد ايوه إذنك. ما انا هدي تاني، هدي تاني. طب هم فاهمين كده عليا ولا اتكلم عربي أيوة شويه؟ تمام تمام عندي another example. 12 plus 24. I start from what؟ يلا افتحوا المايكس عشان تشتركوا معايا. I start from 1. 24 is the biggest addend. 24.
where ال 24 is here 24 اهي 24 مكانها هنا بس and I make the last 12 12 has one in the ones and two in the tens one ones so I go to up one square هطلع لفوق لما بعمل بلس يبقى في التنز هعمل ايه one up بطلع square one square لفوق goes on 34 وقفت عند ال 34 and go to right two square مربعين بس ناحية اليمين one two to reach 36 so 12 plus 24 will be 36 يوسف solve this problem 21 plus 36 يوسف يحيى نعم يلا solve 21 plus 36 57 طيب 57 8 بس انا عايزاك تعملها على 100 chart تعرف I start from what I start from what يا يحيى مش سامعاك ماشي ماشي يلا I start from what 21 or 36 half عند ال 21 ولا half عند ال 36 بقف عند ست النمبر الكبير ال 36 هنا here 36 زين بعد كده اعمل ايوه ايه اجي الصغير اعمل اكس صغير ال 21 دي ال 21 has 2 in the tens 2 tens 1 in the ones ال 2 في ال tens يعني اي ايه هروح لفين up ولا down up عشان انا قلت ال tens لما اجي اعمل لها add بمشي up كم سكوير؟ how many square؟ two squares عشان عندي هنا two فهمشي up هطلع لفوق two squares one two both on 56 هقف عند ال 56 إذا أنا عملت ال two في ال tens ال 20 فاضل ال one لما أجي أعمل بلوك لل ones أنا قلت ال ones بيبقى ليها two direction right or left في البلس باخد الايه؟ ال right طب اخد رايت كام سكوير؟ واحد بس سكوير واحد بس فهمشي كده ايه للرايت 1 سكوير to reach 57 so 21 plus 36 will be 57 زي ما انت كنت مطلعها تمام فيروز نعم 45 plus 33 45 plus 33 يلا يا فيروز I start from 45 or 33 ايه I start from what 45 or 33 I start from the biggest addend اللي هي مين اكبر واحدة 45 ال 45 where is 45 45 where here 45 here وقفت عندها اهو المربع بتاعها اهو and plus 33 ال 33 has 3 tens he has 3 tens and 3 ones يلا فيروز ال 3 tens
go to up or down. ال tense up or down. up. up. how many square? three. if I go to up, three square. to both what? one, two, three. both يعني half. half عند مين؟ وقفت عند مين أنا؟ 75. I was at 75. 33 has 3 in the ones. في كمان 3 في الوانز أهي. I go to right or left? right or left فيروز؟ عشان أعمل 3 في الوانز بالبلس I go to right. أتحرك كم سكوير ناحية الرايت؟ 3 1 2 3 to reach what 78 so the result is 78 يبقى تاني نتكلم في الدايركشن قلت لما اجي اعمل بلس في التنز بروح ناحية الايه up في البلس في التنز بروح فين؟ up and البلس في الوانز بروح ناحية الايه؟ right يبقى لما اجي في الاديشن اعمل بلس للتنز I go to up بطلع لي فوق طب البلس في الوانز I go to right بمشي في اتجاه اليمين على حسب السكويرز اللي هو طالبها مني مين اللي عليه الدور يحل؟ يوسف أنسير. ماشي يا رنس هل يا رنس يلا نعم 72 plus 13 72 plus 13 ايه؟ 72 72 plus 13 I start from 72 Where is 72? تعرفي تعملي لي ريمارك عليها؟ تعرفي تعلمي عليها؟ ال 72 مكانها فين؟ استخدمي انت البين بتاعك وحل شايفاها من التيبل ده؟ رانتي معايا؟ أيوة يلا فين ال 72؟ here طب ازاي امس ان انا اعرف اطلع النمبر بسرعه طالما هو 72 يعني جاي في تيبل ال 70 يبقى بدور في الرو بتاع ال 70 انا عارفه ان كل رو بيبقى لنمبر معين الرو الاولاني بتاع ال 1 الديجيت من ال 1 لحد ال 10 اللي بعده من ال 11 فانا هطلع لحد رو ال 70 اهو ده الرو 70 اللي هو الرو ده هدور فيها بقى على 72 ال 72 here complete runs يلا كمل يبقى انا وقفت عند ال biggest addend ال 72 فاضل ان انا اعمل plus 13 13 has what tens 1 in ال tens 1 tens يبقى I go to يلا يا رانسي up how many square one square up one both at 82 half عند ال 82 one اه كده انا عملت بلس ال 1 في ال 10 فاضل مين يا رانسي ال 3 ones 3 ones يبقى اتحرك فين 3 to right 3 to right اتجاه right برافو يلا to reach what 1 2 3 to reach what half in half عند مين 85 so the result of 72 plus 13 is 85 bravo runs excellent what use يوسف عشان النت عندك كان فصل كنت مديك سؤال بيقول
عايزك تعمل لي، هديك انا واحدة 85 بلس 32، نو نو، بلس 23، 35 23. اوكي معلش، 85 بلس 13. هبدأ انت أقول 85 I start from 85. برافو يوسف، يوسف علم على ال 85 اهي. And and 13 as 110. Then we will go to 95. excellent. Uh, Then and three ones. One, two, three. It's 98. The answer is 98. Bravo. Excellent news. Uh-huh. Big star for Yusuf. Bravo, Yusuf. يبقى نرجع تاني، قلنا في الاديشن بتاع ال tens I go to up، في الاديشن of ال ones I go to right. اوكي طيب، and subtract في الماينس بقى، في الماينس لل tens I go to down، لان انا قلت ال tens بتاخد up or down. الماينس في الوانز I go to left، بروح ناحية اللفت لأن أنا قلت الوانز يا إما رايت يا إما لفت، رايت إن بلس لفت إن الماينس. أوكي يبقى في الماينس في التنز I go to down، الماينس إن الوانز I go to left. example سبعين إيت ماينس ثيرتي فايف، سبعين إيت ماينس ثيرتي فايف. I start from برضو ال biggest أو ال bigger، ال سبعين إيت، where ال سبعين إيت؟ هلاقيها فين؟ في ال row بتاع ال سبعين، ال row بتاع ال سبعين أهو، ال سبعين إيت here، تمام؟ minus 35، ال 35 has 3 tens and 5 ones، 3 tens يبقى I go to down 3 squares، هنزل لتحت ليه؟ عشان هي minus 3 squares يعني 3 مربعات تحت، 1 2 3 2 bows at 48، half عند ال 48. كده انا خلصت التنز خلاص، فاضل مين؟ الوانز، فيها ايه؟ فيها 5، 5 وانز، في السبتراكت همشي في اتجاه مين؟ اللفت، 5 سكويرز، 1 2 3 4 5 to reach 43، so the result is 43. understand؟ طيب another example 56 minus 23. I start from ال 56، هلاقيها فين ال 56؟ in the row of ال 50، في ال row بتاع ال 50، ادي ال row بتاع ال 50 اهو، فين ال 56؟ ايه here، ده مكانها. عايز اعمل minus 23، 23 has 2 tens and 3 ones. ال tens هتحرك 2 squares بس في اتجاه down عشان ده minus، يبقى I will reach 2 square
وصلت فين؟ وصلت عند ال 36، اتحركت 2 سكويرز في الاتجاه الداون، وصلت عند ال 36. فاضل مين؟ ان انا اعمل 3 في الوانز، يبقى I go to left 3 squares ناحية الليفت، عشان أنا دلوقتي في الماينس. 1 2 3 وصلت فين؟ عند ال 33. So 56 minus 23 is 33. يبقى the result is 33. Any question؟ أي حد عنده أي سؤال في الجزئية دي؟ عشان هتحلوا دلوقتي كلكم. طيب يحيى هبدأ بيك تاني. Forty six minus 15. Forty six minus 15 يعني. يلا شاور بالبن بتاعك. هاف فين؟ هاف عند مين؟ أول حاجة 46. ال 46، وير ال 46؟ تعرف تعمل عليها سكوير؟ طب استخدم انا البن بتاعي ال 46 هنا اهي. ده مكانها اهو. كمل يا يحيى، وبعد كده ازاي اعمل ماينس 15؟ has what tens؟ one tens. I go to up or down؟ اتحرك فوق ولا لتحت في الماينس؟ down. how many square؟ كم square؟ هتحرك داون كام سكوير يا يحيى؟ ايه هتحرك لتحت كام سكوير، كام مربع؟ how many square؟ 1. ان ويلي 1 تنز، يبقى هنزل 1 to reach what 36. نزلت 1 عند ال 36. فاضل ال 1s 15 has what in ال 1s؟ 5 ones. ال 15 has 5 ones. ال 5 دي يا يحيى اتحرك ناحية ال left ولا ال right؟ ولا ال right؟ left. ال left، لأن أنا عندي minus. ناحية ال left how many square؟ همشي ناحية ال left كم مربع؟ على حسب ال number. ال number هنا قال لي 5، يبقى بتحرك 5 square. تمام؟ أيوة. امشي كده اتحرك 5 سكوير. 1 2 3 4 5 to reach what؟ وصلت فين؟ عند ال 31. انت شايف هي كويس؟ ماشي. So 46 minus 15 will be 31. فيروز. نعم. لو طلب مني إن أنا أعمل 60 8 minus 43، I start from what if I read. هبدأ منين يا فيروز؟ هبدأ أقف عند مين؟ أنت قافلة المايك. 58. هبدأ عند ال 68. هتعرفي تستخدمي البن؟ هتعرفي تكتبي أنت على البورد ولا لأ؟ لا. طيب 68 here. وقفت انا عندها، وبعد كده اعمل ايه؟ افتح المايك فيروز. داون داون how many square؟
and the down كم سكوير؟ لا هنا ايه ماينس 43. بشوف التنز ال 43 فيها كم في التنز يا فيروزة؟ 4 4 4 تنز، يبقى بعمل داون 4 سكوير، 4 مربعات لتحت. تعالي نتحرك كده، 4 مربعات لتحت 1 2 3 4، يبقى ايه وقفت عندي مين؟ 28. طيب بعد كده يا فيروز left left how many square؟ امشي left كم مربع يا فيروز؟ 3 3، عشان ال ones هنا فيها 3. بعد كده نتحرك ناحية ال left، هنا 1 2 3 I reach 25. So the result is what يا فيروز؟ الريزلت هتكون ايه؟ 25 25. excellent يا فيروز، برافو، big star for فيروز. طبعا يحيى كان نسي ياخد البيج ستار بتاعته، هديها له ايه. يلا يا رمسي، سبنتي سكس ماينس 36. يلا يا رمزي، 13 I start from 76 here. Then plus 3 down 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 3 to reach what؟ هوصل عند مين؟ 36 46. وصلت عند ال 46. Then then بعد كده هعمل ايه؟ انت كده عملت ال 10 بس، 3 في ال 10 6 left 6 squares left. فتعالي نشوف كده 1 كده اتحركنا واحد بس اهو 2 3 4 5. ايه ده الرو خلص وانا لسه محتاجة واحدة كمان، يبقى اكمل في الرو اللي بعده من هنا 6، يبقى انا وصلت عند ال 40. So 76 minus 36 will be 40. يبقى لما الرو بتاعي يخلص بنزل على الرو اللي تحته عادي. برافو يا رمزي، بيج ستار فور رمزي. يلا يا يوسف، سمع صوتي عالي، ايه؟ سمع صوتي عالي. اه سامعة صوتك حبيبتي. يلا يا يوسف، 94 I'm teacher. minus 58. 94 minus 58. 94. We'll go to 94. استخدم البين بتاعك يا يوسف. يلا برافو يوسف، قال لي 94 will be here. Then Then we the 58 has 5 tens. That means we will go down 5 times. برافو 1 2 3 4 5. بوز ات This is 44 now. برو Then we have 8 ones. That means we will go 1 2 3 4 5 6 7 8. The answer Excellent. is 36. Excellent, yes. Big stuff for you. Bravo.
يوسف قال تاني، أعيدها تاني، 49 minus 58 I start from 94 sorry 94 and 58 has 5 tens so I go to down 5 square نزلت لتحت 5 square to reach 44. بدأت إن أنا أنزل تحت أعد 5 square لحد ما وصلت ل 44 and ال 58 has 8 in the ones يبقى I go to left 8 squares هتحرك ناحية ال left 8 square هاجي أعد كده 1 2 3 الرو خلص يبقى كمل في الرو اللي تحته على طول 4 5 6 7 8 to reach 36. لما الزوم يفصل دلوقتي هتدخلوا تاني على نفس اللينك، نفس اللينك اللي انا بعتها على الجروب ما بيتغيرش، ماشي اللينك ده ثابت ما بيتغيرش. اي حد عنده اي سؤال في ال 100 chart؟ لا ما فيش سؤال خالص مين ما فيروز، عندوش رانسي، يحيى، سؤال افتحوا المايك، في حاجة مش فاهمينها نعيدها تاني في ال 100 chart؟ تمام يلا حبايب قلبي ادخلوا تاني.